توجہ توجہ اے محکمہ موسمیات دا انتظار کر رہے سن تے اسی وی دا انتظار کر رہے سی ہاں جی اے محکمہ موسمیات کا انتظار کر رہے تھے پترو گہور کر لے اے صدیاں گزر گئیاں اسی اپنی جاناں نو کی کرنا ہے اسی انہاں سیتاں نو کی کرنا ہے اسی اپنے بچے نو کی کرنا ہے اسی انہاں گھراں نو کی کرنا ہے اسی انہاں مال متاع نو کی کرنا ہے جو حضور دی عزت تو پہرا دیتے بغیر بارش ویکھ کے نس جانا نا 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 اوے نہیں بھائی نہیں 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 اوے نہیں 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 اوے نہیں یہ بارش نہیں بارش مشاری کیا کر سکتی ہے واہ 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 نہیں بھائی نہیں اے بارش اندر تسی انتظار کیتا پترو بارش نہیں گولیاں بھی آ جان پھر بھی انجو ہوئے گا انجو تاج دار ختم نبوت زندہ باد تاج دار ختم نبوت زندہ باد بارش تو ہی ویکھی تو ہی ویکھی ذرا زور لا کے ویکھی تے پھر محمد عربی تے غلام دا عشق ہی ویکھی تاج دار ختم نبوت زندہ باد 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 خندق شریک وچ خندق کے شریک ہونے والے صحابہ اور تسی تے تسی سی لیکن صدیاں بعد ویکھیا تہاڈیاں روح اج ویکھ رہا نا کہ صدیاں گزر گئیاں حضور دی عزت واسطے حضور دے غلام ٹھنڈی ہوا تے بارش وچ کیویں چھاڑا مار مار کے کہہ رہے ہیں حضور ان بارش کی کیا حیثیت ہے 40 دن خندق کے صحابہ رہے ہاں ٹھنڈیاں ہواواں وچ رہے حضرت حذیفہ بن یمان کہندے ہیں میرے کو تے ایک تہ بند سی میرے کو ہاں جی تے پھر انہوں نے حضور نے فرمایا جا کے 5000 دی لشکر دی خبر لے کے آؤ فرمانے میں نہیں کیا حضور کپڑے دے دیو کہنے میں چل پیا جدو میں چلیا تو میں ویکھیا حضور حق چک دیتے یا اللہ دی حفاظت کری دعا دعا میں ہمیشہ کہتا ہوں دعا کرائی نہیں جاتی دعا لی جاتی ہے تسی جو جلے جو تسی اچھل رہے ہو تے مالک ویکھ نہیں رہے ہاں جی حذیفہ بن یمان تے بارش جدو چلے تے حضور نے کہا یا اللہ دی دائمی حفاظت کری ایدی بائیں حفاظت کری اینو اگی تو بھی حفاظت کری اینو پچھلی دی طرف بھی حفاظت کری اوپر بھی حفاظت کری ایدے تھلے دی زمین والوں بھی حفاظت کری دسو یار اتنی دونوں مل جان صرف چلن نہ ہاں جی آیا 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 بولو ہنڈا کر دیا گئی بدماشیاں اب کون آیا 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 بس بھائی بس آیا آیا